مسئلہ کوئی نہیں، مہنگائی۔ کیوں مریلے؟ جیندے بندے مردے نہیں، مردے ولا جیندے نہیں تھیندے۔ جلو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کریندا سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ میں ہاں محمد امین، تساں یوٹیوب چینل ݙیکھدو امین آفیشل۔ امید کریندا سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ جیڑھے دوست ساݙے چینل تے نویں ہن، تو ساݙے چینل کوں سبسکرائب کریسو، تے کیونکہ آوݨ والی ویڈیو تساں کنے بآسانی پہنچ سکے، ایں واسطے تساں ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو، لائک we کریسو ویڈیو کوں، تے اپݨے دوستاں کنے شیئر وی ضرور کریسو۔ اڄ دی ٻہوں مزیدار ویڈیو کریندوں سٹارٹ۔ اچھا دوستو، چیک کرو تے سویرے سویرے 5:30 the time ہے تے کوئی کوئی وچ بدل ہے، ہوا ہی چلدا پئے تے موسم ہی فرسٹ کلاس ہے۔ اے جیڑھا میرا کیمرہ مین، جیڑھا ہݨ ویڈیو سٹارٹنگ کیتے، اے کیمرہ مین۔ سویرے سویرے the time ہے، چیک کرو، مرغیاں ݙیکھو، مرغیاں ودن روڑی تے۔ ہک اے آوارہ ودے، مہنگائی اتنا دور ہے، ایں کنے بندہ پچھے، آوارہ ونڄݨ پھرݨ دا کوئی فائدہ ہے؟ صحیح، کلی ودی ہے۔ او سویرے سویرے ٹائم ہے، داݨے ہی چڳدے پئن تے کھیݙدے ہی پئن، لڑدے ہی پئن، کھیݙدے ہی پئن۔ چلو ہݨ جو وی ہے۔ ہاں۔ اور ریجر اتھے سٹ ڳیا سی نا اتوں۔ اوہو۔ میں کہیا ریجر اتھے سٹ کے ڳیا سی پاݨی والے تے۔ پھس ڳیا سی۔ اچھا۔ ٻوٹے وچ وچ کوئی اگر پٹ وی ہوندے۔ کیڑھا؟ پچھلے وی ٹھیک آ۔ کر دے۔ بسم اللہ پڑھ تے چاچا۔ والے دے چا۔ اچھا، فائنلی اساں ہݨ گھر پہنچ چکے ہوں، تو واپسی آ چکے ہوں گھر تے۔ تو مزید امید ہے تہاکوں اڄ دی ویڈیو ساݙی اچھی لڳے، اچھی لڳے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک we کریسو، اپݨے دوستاں کنے ویڈیو شیئر وی ضرور کریسو۔ اڄ دی ویڈیو دا ولا اتھاں کریندوں اینڈ، تے ولا ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔